السلام عليكم ورحمة الله وبركاته. معكم حسن من زيكزون. مرحبا بكم في فيديو جديد. دونك قبل ما نبداو ما تنساوش الجيم سبسكرايب وبارطاجيو مع صحابكم. دونك نبداو على بركة الله. دونك ديجا درنا لي زوبيراسيون انسومبليست على لي ريلاسيون في الالجبر ريلاسيونيل بيان سور. دابا نشوفوا لي زونسومبل سبيسيفيك ولا لي زوبيراسيون سبيسيفيك. دونك بالنسبة لهاد لي زوبيراسيون سبيسيفيك دونك قلنا كاينه البروجيكسيون. La première, c'est la projection. La projection, la définition, c'est la projection d'une relation R1 et la relation R2 obtenue en supprimant les attributs du R1 non mentionnés puis en éliminant éventuellement les inapplettes identiques. Donc, la projection, c'est une opération unaire. Ok. Donc, on a une relation. Donc, il y a deux relations. Donc, il y a une relation. Donc, ou quand on a une relation deuxième, ok, on donc obtenu en supprimant les attributs. Donc, il y a une suppression des attributs. On a retrouvé les attributs mentionnés. Donc, avec la projection. Donc, autant que les non mentionnés. Donc, puis, en éliminant éventuellement les inapplettes identiques. Donc, tu as obtenu, tu as les lignes اللي بقاو عندك. إلا لقيتي دي lignes identiques, تتمسح تخلي غير واحد. OK. Donc, باش ما يكونش عندك الغودوندونس. Donc, on va voir un exemple. Donc, بالنسبة للنوتاسيون تنوطيوها بالنسبة لهاديك النوتاسيون algébrique ولا langage algébrique تنديرو notation comme ça, تنديرو pi pour projection. تنديرو pi. OK. Ou تنديرو R1. Donc avec la relation اللي غنطبقوا عليها la projection et après تنحطوا ديك les attributs اللي بغيناهم يبقاو عندنا في هاد الريلاسيون R2. OK. Donc هاد les attributs تنحطوهم ici. Donc هادوك اللي ما حطيناش ici غيتمسحوا. Donc en supprimant avec كما تشوفوا ici en supprimant les attributs du R2 non mentionnés. Donc داكشي اللي ما كاينش هنا ما غنهزوش ما نحتفظوش به. Donc غنشوفوا l'exemple concret. Donc la projection d'une relation R1 sur les attributs AI, AIG, AIM. Donc moi, les attributs, c'est-à-dire la projection sur les attributs. Donc la projection permet d'éliminer des attributs d'une relation. Donc la possibilité de des attributs ok. Bon, il correspond à un découpage vertical qui fait un découpage vertical, c'est-à-dire que la table comme ça. ولا الريلاسيون تاخذ انت تدير واحد ديكوباج فيرتيكال يعني كوم سا. تاخذ مثلا غناخذوا هذا هو البرومي وهذا الدوزيام وهذا دونك ما يبقاوش عندنا بحال الا حيدنا هذوك لي دو كولون ولا هذوك لي زاتريبيو وخلينا هذا. اوكي سي سا لا بروجيكسيون. دونك داكشي اللي غتمونسيوني مثلا ملي غدير هذيك R1 غدير A1 وغدير A2 فوالا ودير ديك بي. دونك هذه دابا سي لا بروجيكسيون تاخذ غير هاد لي دو. دونك فوا واحد الروكيت. دونك عندنا هاد الشيما دو ريلاسيون برودوي اللي فيها ايدونتيفيون هذا وعندنا نوم مارك اي بري. دونك quelles sont les références et les prix des produits. Donc c'est une question ولا واحد le fait. donc المهم نقولوا c'est une question. donc ولا واحد الروكيت كيطلب منك تعافيشي له les prix et les références نتاع un produit. donc يعني هو بغى غير هذا بغى les références وبغى les prix ما بغاش هذا ما بغاش تعافيشه. donc اش غدير. دونك عندك هذا هو لا طابل ولا لونجسترمون نتاع لا ريلاسيون داكشي اللي اونجستري في لا باز. دونك خصك دير لوبيراسيون تدير بي برودوي تاخذ داكشي اللي بغيتي اوكي تتمونسيوني هنا وهو غيدير ديك البروجيكسيون فيرتيكال. دونك فوالا وغيعطيك هادشي ولا هذاك الديكوباج فيرتيكال غياخذ غير هاد لي دو كولون وهما اللي غيحطينا وغيشوف واش كاينين دي دو بلون. دونك غيشوف هذا واش دو بلون. دونك هنا ما كاينينش دي دو بلون كلشي ديفيرون. اوكي تعطيك الريلاسيون ديالك هذه هي لا ريزولتا. اوكي داك اللي تعطيك كوم سا يعني دونك تعطيك هاد الريلاسيون سي سا لا projection. Ok.
Donc نشوفوا requête الثانيه. Donc عندك par exemple produit toujours quelles sont les marques des produits. D'abord بغينا غير les marques. Donc ناخذ غير les marques. Donc يعني غنديرو comment ناخذو هكا نكتبوها هكا وغتعطينا لا ريلاسيون ديالنا كوم سا. دونك تنمونسيونيو هذاك الشيء اللي بغينا نحتفظوا به. اوكي دونك هاد لا كولون. دونك كيما تشوفوا ايسي عندنا بالنسبه لهاد لا كولون عندنا اي بي ام هذا سي دو بلون. دونك اش غيوقع غيمسح دوك لي دو بلون وغيخلي غير واحد. اوكي باش ما يكونش عندنا رودوندونس. دونك فوالا نوتي ليليميناسيون دي دو بلون. توجور اللي يكون عندك لي دو بلون تتمسحهم تخلي غير دي فالور اونيك. اوكي دونك بالنسبه للوتر اوبيراسيون دوزيام اوبيراسيون ديال لي اوبيراسيون سبيسيفيك كاينه لا ريستريكسيون. بالنسبه لا ريستريكسيون c'est donc la définition bien sûr la restriction d'une relation R1 est une relation R2. Donc TAIA encore c'est une opération linéaire. OK pratique quand on على une seule relation. OK donc تعطيك واحد الريلاسيون دي ميم شيما. اوكي هنا خصنا نسطروا على هذه تعطينا راه دو ميم شيما تحتفظ على الشيما. اوكي n'ayant que les inapplettes de R1 répondant à la condition énoncée. Donc هنا خصنا ان كونديسيون. اوكي دونك خصنا ان كونديسيون في هذيك لا ريستريكسيون وهي غتحتفظ على الميم شيما. دونك مي غدير واحد الديكوباج. هذاك الديكوباج اللي غدير سي اوريزونتال. دونك اون فوا فوار. دونك بالنسبه للنوتاسيون بعدا تنحطوا هاد النوتاسيون سيغما جو بونس. دونك تحط سيغما هكا ار 2 ار 1 ودير كونديسيون. اوكي وتعطيك ار 2 هذه هي الريزولطا. دونك بالنسبه للاخرى تنحطوا بي. بالنسبه لهذه غنحطوا سيغما ار 1 كونديسيون. تنحطوا هنا كونديسيون ماشي لي زاتريبيو اللي تنحطوا هنا مي سي ان كونديسيون. Donc, la restriction d'une relation R1 suivant le critère condition. Bon. Condition ou condition est une relation d'égalité ou d'inégalité entre deux attributs ou entre un attribut et une valeur. Okay? Donc, la restriction permet d'extraire les inapplettes qui satisfaisant d'une condition. Donc, ici, avec les conditions, soit une relation d'égalité ou là d'inégalité entre attributs ou là entre attribut égal. OK donc هذه permet d'extraire bon avec les inapplettes qui satisfaisant واحد الكونديسيون. donc il correspond à un découpage horizontal كما قلت لكم déjà c'est-à-dire تمشيو هكا. donc تنحتفظوا بالشيما ديالنا. donc مي تنقصوا من هذوك لي زونغيسترمون ولا لي زون ابليت. تنشوفوا غير لي زون ابليت اللي عندهم ديك لا كونديسيون محققه. الا ما كايناش الكونديسيون محققه ما ناخذوهمش. دونك on va voir un exemple concret toujours. عندنا هذيك الشيما دو ريلاسيون برودوي. دونك قال لك quels sont les produits de marque IBM. فوالا الا عندك واحد لي كيسيون بحال هذا بغيتي تجاوب عليه بغيتي تافيشي هذوك لي برودوي اللي عندهم لا مارك اي بي ام. دونك اش خصك دير هنا ريستريكسيون يعني خصك تنقص ريستراند هي انك تنقص من هذوك سميتو تنقص من لي ريزولطا اللي غيتافيشاوك حيت غيكون عندهم واحد الكونديسيون. الا ما كاينش الكونديسيون محقق ما غنافيشيوش يعني تندير واحد الريستريكسيون تنقصوا من هذوك لي زونغيسترمون اللي غيتافيشا. دونك باغ اكزومبل هنا عندنا اي بي ام هي لا كونديسيون خصنا لا مارك تكون اي بي ام عندنا ايسي و ايسي. دونك دوز انغيسترومون ولا دوز ان ابليت عندهم لا مارك ايغالا اي بي ام. دونك بالنسبه ليكسبرسيون ديال ولا لونغاج الجبريك في اللونغاج الجبريك كنديرو هكا كنديرو هاد ار او سوا bon restriction de produit suivant la condition marque égale à IBM. donc voilà خصك تمشي لاتريبيو مارك تقلب واش عندك اي بي ام الا عندك تاخذ هاد الان ابليت كامله. دونك وتعطيك هادي فوالا كيما تشوفوا تناخذوا هذا كامل نحطوه ناخذوا هذا كامل وتوجور بالنسبه لهادي سي لا ميم. اوكي ميم شيما. اوكي تنحتفظوا على الشيما.
بالنسبة للريستريكشن. اوكي سي سا لي دو opérations. Donc la première opération il y a donc la projection تتكون هي verticale وعندك ما هي ما تتحافظش على الشيما. وكاين لا دوزيام اوبيراسيون سي هوريزونتال وتتحافظ على الشيما باسكو تطبق على لي زين ابلي على لي زونغيسترومون. اوكي تطبق على لي لين. وبالنسبه دونك البروجيكسيون تطبق على لي كولوم c'est-à-dire les attributs. Voilà بالنسبه لهاد لا فيديو. دونك في لا فيديو دونك كي فيان ولا الفيديو سويفون غنشوفوا لوبيراسيون جوانتور. دونك سي صا بالنسبه لهاد الفيديو. ما تبخلوش علينا بواحد جيم سبسكرايب وبارطاجيو مع صحابكم. اي بون كوراج.